جیڑھے حقدار ہن سب کوں ملسی، لیکن سسٹم ہی گڑبڑ ہے۔ دیکھو، اساں سارے آئے کھڑے تہاݙے خاطر۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید ہے تمام دوست خیر خیریت نال ہوسن۔ دوستو، ݙیکھ سڳدے وے، اے حکومت دی طرفوں اٹا ملدا پیا ہے تے اٹا ملݨ بند تھی ڳئے تے عوام دا رش ٻہوں زیادہ۔ ماویں فاضل پور، اے فاضل پور ضلع راجن پور، حکومت دی طرفوں ملݨ والا اٹا جیڑھا ہے بند تھی ڳئے۔ انتظامیہ نے اعلان کر ݙتے کہ اڄ جیڑھا اٹا کائنا ملسی تے عوام کوں ٻاہر کڈھیندے پئے تے عوام دا جیڑھا رش ہے، پولیس دی گاݙیاں وی موجود ہے، آ ڳئے تے ڈپو دی گاݙی وی اتھاں موقع تے موجود ہے۔ ٹوٹل ݙیہدے پئے عوام دا رش۔ جتنے وی لوگ ہن، جیڑھے حقدار ہن، سب کوں ملسی، لیکن سسٹم ہی گڑبڑ ہے۔ دیکھو، اساں سارے آئے کھڑے تہاݙے خاطر۔ مہربانی کرو، اڄ چلے ونڄو، کل آ ونڄو۔ اڄ شام تک سسٹم، امید ہے سسٹم سارا ٹھیک تھی ویسی۔ امید ہے سسٹم سارا ٹھیک تھی ویسی۔ ساݙے کول اٹا وی ہے پیا، ساݙے کول ہر شے ہے پئی، صرف شناختی کارڈ جیڑھا چیک کرݨ والا سسٹم ہے، او گڑبڑ ہے۔ تے برائے مہربانی۔ سویرے آؤ جے، کل جب تک سارے حق جیڑھا کوئی ہور کوئی وجہ نہیں، سسٹم دی گڑبڑ ہے۔ بابا، ایں پاسے نہیں، ایں پاسے ونڄو، ایں پاسے، ایں پاسے۔ جلدی کرو۔ اے جگہ چھوڑو یار۔ جلدی کرو۔ اے جگہ چھوڑو یار۔